ناظرین کرام، السلام علیکم۔ میں مجید ادھمپوری۔ اس توں پہلی ویڈیو وچ ہم نے دسیو تمنو سنگری گراں۔ اس توں بعد ہم چلیا ہے سنگری گراں دے اپر جنگل وچ ایک زیارت ہے، مزار ہے ایک۔ اس کے آلے پاسے ہم چلیا اتوں چڑھائی پر، تے اس مزار کی زیارت کراں گا ہم۔ مزار کے آس پاس کیسو جنگل ہے، کیسی پہاڑی ہے، یوہ سب کچھ ہم تمنو ات پج کے دساں گا۔ اس جنگل وچ جنگلی جانور بھی ہوئے۔ آس پاس جیہڑی اچی پہاڑی ہے، ات مویشی بھی نہیں جاتو ہے، مال مویشی۔ تے لیو چلاں ہم زیارت آلی سائیڈ۔ ناظرین، زیارت آلی سائیڈ ہم جان لگا۔ جنگل وچ تے یوہ رستو ہے۔ اس جنگل وچ بچ بچ گاں وغیرہ بھی ہے۔ ات کا لوکاں کو مال مویشی بھی ہے۔ ناظرین کرام، ات ایک بورڈ لایو ہوا ہے گورنمنٹ نے۔ اس کے پر لکھیا ہوا ہے، Department of Wildlife Protection J&K, Range Khariyo. اس کا مطلب اتوں اگے جانور پایا جائے اس علاقہ وچ۔ اس بورڈ نو بنان وچ نہ لوہ لگو تے نہ ٹین لگی، نہ ریت لگی، نہ بجری، نہ سیمنٹ۔ لکڑی کو ہی پورو سب کچھ بنیو ہوا ہے۔ اچھو علاقو ہے، ہریالی ہے، چاروں سائیڈ ہریالی ہے۔ اج 2 اگست 2025، سنیچروار کو دن، سنگری گراں کا اوپر سائیڈ جنگلی علاقہ میں تمنو دسیا نو لگو۔ بکروال آبادی آلو گراں، چند ایک گھر گجر تے چند ایک کشمیری گھر ہے اس گراں وچ، باقی سب بکروال آبادی ہے اس گراں کی۔ تے یہ سارا آیا ہے باہروں، ضلع رجوری تو، ضلع ریاسی تو، پونی بھارک تو کافی لوگ ات آیا۔ گاں واپس جائے لگی گھر نو۔ گاں کا گل کے گھنگرو پایا ہوا ہے، چھن چھن ہوئے پیو۔ مال مویشی تے واپس اپنا گھراں نو ٹر پیو ہے۔ کافی ہائٹ پر ہم آ گیا ہاں۔ گاں جائے لگی واپس گھر نو۔ 6 بجا کو ٹائم ہے لگ بھگ شام کو۔ یہ مال مویشی کا مالک۔ گھاہ بڑو بڑو ہے، لگے اس کے وچ مال مویشی بھی نہیں جاتو ہے۔ بڑو بڑو گھاہ ہے ان پہاڑیاں پر۔ اتوں اوپر جڑو یو رستو ہے، سیمنٹ کی ڈھکی بنی ہوئی ہے اتوں زیارت تک۔ ناظرین، یا ڈھکی جڑی ہے پکی، زیارت کے نزدیک ہے۔ انشاءاللہ ہم زیارت کے نزدیک پہنچن والا ہاں۔ کافی ہائٹ پر یو علاقو ہے۔ وہ سنگری گراں، وہ رہ گیو پار۔ یو سنگری گراں ہے، یو پورو سنگری گراں ہے۔ اس سائیڈ، پارلی سائیڈ جڑو ہے، وہ چک گراں ہے۔ ات بھی بکروالاں کی آبادی کافی ہے۔ دو ہی ملتا گراں ہے۔ پارلی سائیڈ چک گراں، اس سائیڈ یو سنگری گراں، یو سنگری گراں ہے۔ تو اس کچا رستہ کے ذریعے لوگ آوے اس زیارت شریف تک۔ کافی جنگل وچ یو زیارت واقع ہے۔ یہ کچھ لوگ بھی سنگری کا شاید اس رستے آئے لگا۔ ناظرین، اس جنگل وچ کچھ لوگ مال مویشی کے نال آیا ہوا ہے۔ ایک لڑکو ہمنا ملیو ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کے نام تھارو؟ مہارو نام مصطفیٰ۔ مصطفیٰ۔ اچھا، ات تم کاں واسطے آیا؟ جی، مہارو مال۔ مال مویشی اس علاقہ وچ ہے؟ ہاں۔ کے مال مویشی ہے تھارو؟ یہ ڈنگر شنگر، بھیڑ، بکری۔ ڈنگر، بھیڑ، بکری ہے۔ ہاں۔ تے اس جنگل وچ یو جانوراں کو ڈر نہیں ہوتو ہے؟ وے نا۔ ہوئے ڈر؟ جی۔ نقصان کرے کدے؟ کتے بچ بچ۔ کر جائے، مال نہ مارے؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے کس ویلے واپس لے جائے مال نو؟ ہن 6 بجے تک۔ 6 بجے واپس لے جائے؟ جی۔ سنگری کا رہن والا ہے؟ جی۔ تے 1 گھنٹو تے جاتے لگ جائے گو۔ کافی ہائٹ پر یو علاقو ہے ناظرین۔ تے ات اوپر ایک زیارت بھی ہے۔ اس زیارت والی سائیڈ ہم جان لگا، ات کا ویو بھی تمنوں انشاءاللہ ہم دساں گا۔ ناظرین، کافی ہائٹ پر ہم آ گیا۔ اتو اوپر یو جنگل، بڑا بڑا پودا، درختاں لو جنگل شروع ہو جائے۔ کافی ہائٹ پر آ گیا۔ پارلی سائیڈ تم پہاڑی دیکھو۔ لائن وچ پہاڑی ہے، لائن وچ۔ ایک لائن، دو لائن۔ ایک لائن، و دو لائن، تیجی لائن، چوتھی لائن، پنجویں لائن، چھیویں لائن، ستویں، اسی طرح اگے سلسلو چلیو۔ پوری ایک لائن وچ پہاڑی بنی ہوئی ہے نالی، تے گھاہ ان کے پر کافی ہے، مگر مینوں لگے پارلی سائیڈ جانور بھی نہیں جاتا ہے، مال مویشی بھی نہیں جاتو ہے۔ بڑو بڑو گھاہ ہے اس پارلی سائیڈ۔ گاں تے باقی جانور مویشی جڑا میں دیکھیا، اس علاقہ وچ دیکھیا، یو جڑا اس سائیڈ ہے، پہاڑیاں دے یو تھلے تھلے جڑا علاقہ ہے۔ اس زیارت کا رستہ کے آس پاس جیہڑو علاقو ہے، اس وچ گاں وغیرہ چرے لگی ہے۔ کچھ واپس جاتی بھی دیکھی، کچھ لوگ بھی آتا دیکھیا مال مویشی نو واپس لے جان واسطے۔ ایک بندہ کو، لڑکا کو میں انٹرویو بھی لیو چھوٹو جو، اس نے کہیا ہم مال مویشی نو واپس لے جان واسطے آیا۔ 1 گھنٹو لگ جانو اتوں مال مویشی نے واپس سنگری پجتے ہیں۔ سنگری او پار گراں ہے، ات جانو ہے۔ ہم نے بھی گڈی اتے چھوڑ کے آیا۔ زیارت ہن نزدیک ہے انشاءاللہ۔ ناظرین، آخر ہم اس زیارت کے کولے پج گیا، جیہڑی کافی ہائٹ پر ات موجود ہے۔ اس تو اوپر جنگل بیابان ہے، جنگل ہی جنگل ہے۔ اس درخت پر کچھ چھوٹا کیڑا مکوڑا آواز کرے لگا، تمنے سنائی دیتی ہوئے گی۔ یا چھوٹی جی زیارت ہے اس جنگل کے بچ۔ بسم اللہ۔ یا زیارت ہے جی اس جنگل کے وچ۔ ات مزار ہے کسے اللہ کا ولی کو، کسے بزرگ کو۔ ات یوہ مزار ہے کسے اللہ کا بندہ کو۔ جائے نماز بھی ات رکھی ہے، نماز بھی پڑھ سکے۔ چارے سائیڈ اس کے جنگل ہے، کافی ہائٹ پر یوہ علاقو ہے۔ ہرا بھرا درخت۔ ایک بڑا درخت کا بالکل تنا کے نال یا زیارت ہے۔ اوپر ٹین کو چھت ہے، دیوار بھی ٹین کی ہے، تھلے پکی اس نو کنکریٹ ہے۔ اور زیارت کی سائیڈ لوہا کا جو جنگلو بنایا ہوا ہے۔ یہ درخت ہے نال زیارت کے۔ پہاڑیاں کے ہم نزدیک ہی آ گیا ہے اوپر۔ اتوں اپر تھوڑو ہی ہے پہاڑی کے ٹاپ پر جان کو رستو، مگر اونگا جان کو ہم رسک نہیں گا لیاں۔ شام ہون آلی ہے، جس طرح جانور واپس گھراں نا جائے لگا، ہم بھی واپس گھراں نو اتوں جانو شروع کراں گا۔ خوبصورت دبڑی ہے یا۔ ات اوپر کچھ دیوار جیسی لگے ہے، شاید ات کوئی گھر تھو یا جن کی زیارت ہے، انہی کا گھر وغیرہ ات ہوئے گا، ان بزرگاں کا، ان کی نشانی ہوئے گی۔ ات مال مویشی بھی آئے، ان کو گوہ پیو بو ہے۔ اتنو ایک رستو جائے لگو تھوڑو جو۔ ات شاید پانی ہے اگے۔ ناظرین، میں تمنو پانی کو چشمو دسیو، نلکو بگیا رہے، مگر میں دیکھیو نلکو کتوں آئے رہے۔ اس کے پیچھے ایک بنیو وہ ہے، کھوہ جیسی بنی ہوئی ہے سیمنٹ کی، اس کا وچوں پائپ آئے لگی ہے۔ تے یو ہی پانی اتوں بگیا لگو۔ ات میں بولیو اس واسطے نہیں، جنگل کافی گھنو تھو، ہو سکے کوئی جنگلی جانور نہ ہوئے، تے میں ہے بھی اکلو ہی تھو۔ باقی ساتھی تو تھلے چلے گیا، کچھ تے خالی بیس گیا، وہ اوپر نہیں آیا۔ جیڑا نال آیا، وے بھی تو زیارت پروں واپس تھلے چلے گیا۔ میں تھوڑو اگے چلیو گیو، پانی دسن تمنا۔ میری کوشش ہے کہ کوئی ایسی چیز رہ نہ جائے جیڑی میں تمنا دس نہ سکوں۔ بار بار ایسا علاقاں وچ آنو نہیں ہوتو ہے، موقع بھی نہیں ملتو۔ اچھا، زیارت کے نال یو ایک بورڈ لگو ہوا ہے، میں زوم کر کے تمنا دسوں۔ There is wisdom in climbing mountains, for they teach us how truly small we are. یہ بورڈ لگا ہوا ہے تو یا مہر کس کی لگی ہوئی ہے؟ گورنمنٹ کی ہے، Department of Wildlife Protection, J&K Government. جنگلات آلاں کو یہ بورڈ ہے۔ یہ بڑو درخت جڑو ہے، یہ کس چیز کو درخت ہے، اس کو ناں کی ہے؟ میں کچھ تمنا اس کی شناخت دسوں، تم پہچانو پھر ناں کی ہے اس کو۔ یا اس کی ٹہنی ہے، تو اس ٹہنی کے کچھ چھوٹا جا یہ دانا لگا ہوا ہے۔ یہ چھوٹا چھوٹا کوئی دانا لگا ہے۔ ان تی تم پہچانو اس درخت کو ناں کی ہے، تے کمنٹ کر کے مینوں بھی دسیو۔ اچھا، ات بھی کچھ سہی ہوا ہے کہ ات کچھ تعمیر تھی یا دیوار جیسی لگے، پرانا کھنڈرات سہی ہوئے، یہ سہی ہوئے کوئی تعمیر تھی ات۔ اس سائیڈ بھی ایک دیوار جیسی ہے یا۔ پارلی سائیڈ خوبصورت پہاڑ اور سامنے دو گراں لبھے لگا۔ میجارٹی بکروالاں کی ہے ان گرایاں وچ۔ اس سائیڈ یو سنگری گراں، پارلی سائیڈ او چک گراں۔ ان دوناں گرایاں وچ بکروال آباد ہے زیادہ تعداد وچ۔ ضلع سری نگر وچ آوے، تحصیل پنتھا چوک، بلاک کھنمو۔ تے ان گرایاں کے چاروں سائیڈ پہاڑی پہاڑی ہے۔ پہاڑیاں نال یہ گراں سٹیا ہوا ہے۔ تے گجر بکروالاں کی پسند بھی ایسی جگہ ہوئے جت پہاڑی ہوئے، گرین علاقہ ہوئے، ہرا بھرا درخت ہوئے، تے مال مویشی واسطے ہری بھری گھاس۔ تے وہ ساری چیز اس علاقہ وچ موجود ہے۔ تاں ہی جموں ریجن کا لوک آ کے ات زمین خرید کے تے ات آباد ہوا۔ اخروٹ کو درخت دیکھو جنگل کے وچ، اس کے پر اخروٹ لگا ہوا ہے۔ اخروٹاں کا کافی سارا پودا اس جنگل کے وچ ہے۔ ظاہری بات ہے، یہ کسی کی ملکیت نہیں ہے، بلکہ جنگل وچ ہی ہے کہ کوئی بھی ان کو فائدو لے سکے۔ یو اخروٹ کو درخت ہے، یو اخروٹ کو درخت ہے۔ اس تو تھلے وہ بھی اخروٹ کو درخت ہے۔ آواز سنو تم جنگل وچ۔ یہ جڑا جاندار آواز کریا رہے نا لگا ٹریں ٹریں، ادھمپور جس ویلے میں بچپن وچ مہیساں کے نال جنگل وچ ہوں تھو، تے خاص کر گرمیاں کا موسم وچ چیڑاں کا کافی جنگل ہے، ات چیڑاں کا درخت ہے، تے ان کے پر ایسی آواز کرے، انہوں ہم کہاں تھا بنڈا، کہ یہ بنڈا بولیا رہے۔ تے انہیں جسا بنڈا ان درختاں پر بولیا رہے لگا۔ ٹریں ٹریں کی آواز کریا رہے لگا۔ تے جنگل کی خوبصورتی وچ اضافو کریا رہے لگا۔ یہ ایسی چیز شہراں وچ نہیں ہوتی، یہ ایسا منظر شہراں وچ نہیں ہوتا ہے۔ تے ایسا ہرا بھرا جنگل، تے ٹھنڈی ہوا، ٹھنڈو موسم شہراں وچ نہیں ملتو ہے۔ شہراں وچ لوگ بسیا تاکہ مہارو رہن سہن کو جڑو طریقو ہے وہ آسان ہوئے، پیسہ کمانو آسان ہوئے، ہر سہولت دستیاب ہوئے، مگر کچھ چیز جڑی ہے نا، وہ کھو بیٹھا۔ پہاڑاں کی خوبصورتی، پہاڑاں کا یہ نظارہ، صاف شفاف ہوا جا شہراں وچ نہیں ملتی ہے۔ تے اج موسم بھی اچھو تھو، خوبصورت تھو۔ اج ہے سنیچروار کو دن، 2 اگست 2025۔ گورنمنٹ نے اس زیارت تک یا پکی ڈھکی بھی بنائی ہوئی ہے، مگر پوری سنگری گراں تک نہیں ہے، یا ادھ رستہ پر ہے، پچھے ادھو رستو کچو ہے پیدل، اس تو پچھے کچھ رستو ہے، گڈی آ سکے، مگر کچو ہے وہ بھی، اونچ نیچ کافی ہے اس کے وچ۔ وہ سنگری گراں ہے پار۔ ہم نے اپنی گڈی بھی اُتے لائی ہے۔ اپرلی سائیڈ جڑا گھر ہے ٹین کا، ات سٹاپ ہے، اُتے ہم نے گڈی رکھی ہے تے اتوں پیدل آیا۔ چک گراں وچ تھوڑی جی لائٹ لگی ہے، دھپ لگی ہے۔ اللہ تعالیٰ کی آ بھی ایک قدرت ہے، ایک علاقہ وچ دھپ ہے، دوآ وچ دھپ نہیں ہے، چھاں ہے۔ یوہ باؤنڈری بناڑی، جت دھپ ہے وہ چک گراں ہے، جت دھپ نہیں ہے یوہ سنگری گراں ہے۔ ناظرین، کیا خوبصورت منظر ہے۔ جس علاقہ وچ دھپ ہے، وہ چک گراں ہے۔ جس علاقہ وچ دھپ نہیں ہے، یعنی ارلی سائیڈ ہے، یوہ سنگری گراں ہے۔ دوناں گرایاں وچ بکروال آبادی ہے۔ جموں ریجن کا رہن والا ہے اصلی، مگر کافی پہلاں کی انہیں زمین ات خریدی ہے، مکان بنایا ہے۔ 40-50 سال تو کہیں کچھ لوکاں نے ہو گیا، کچھ بعد وچ بھی آیا۔ منظر کے بنیو، ماشاءاللہ۔ پارلی سائیڈ جیہڑو دھپ آلو علاقو ہے، یو چک گراں ہے۔ ارلی سائیڈ جیہڑو چھاں آلو علاقو ہے، یو سنگری گراں ہے۔ میں چوک دسیو سو تمنوں کل، جتوں اک روڈ چک نو جائے، اک سنگری نو آئے۔ تے سنگری وچ ہی ہم نے گڈی رکھی تے اتوں اپر ات اک زیارت چھوٹی جی ہے، ات ہم پیدل آیا۔ کافی ہائٹ پر۔